پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی حکومت کسے نہ کسے بہانے کشمیریاں دی جائیداد ضبط کر رہی ہے اور اے ہر دیہاڑے دا وطیرہ بݨ ڳیا ہے۔ بھارت دی مودی حکومت کشمیریاں دی املاک اور جائیداد کوں ضبط کر رہی ہے تاں جے او انہاں کوں آزادی دی جدوجہد دی حمایت واپس کرنے دے اتے مجبور کر سکے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر قابض حکام سݨ سرینگر، شوپیاں اور بارہمولہ اضلاع وچ سخت قانون UAPA دے تحت اور چار کشمیریاں دی جائیداداں ضبط کر گھدیاں ہن۔ اگست 2019 تھیں اس ویلے تک مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد مقبوضہ جموں کشمیر وچ قابض حکام سݨ ہزاراں کشمیریاں دی جائیداداں کوں ضبط کر گھدا ہے اور انہاں دی آزادی دی آواز کوں چپ کرانے دے واسطے انہاں کوں انتقام دا نشانہ بݨایا جا رہیا ہے۔ کشمیریاں دی جائیداداں ضبط کرنا مودی دی مایوسی کوں ظاہر کردی ہے اور ہندوتوا حکومت دی طرف تے سراسر سیاسی انتقام ہے۔ مودی حکومت کشمیریاں کوں انہاں دی زمیناں، جائیداد اور روزگار تے محروم کرنے دے اتے تلی ہوئی ہے۔ کشمیریاں دی جائیداداں دے اتے غیر قانونی قبضہ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی منظم آبادکاری مہم دا حصہ ہے، لیکن کشمیریاں سݨ بھی عزم کیتا ہے کہ او بھارت دے ہر ایک ظلم کوں برداشت کرسن، لیکن بھارت دے سامݨے جھکݨے دے واسطے کسے بھی صورت وچ تیار نہیں ہے۔ مودی کشمیریاں دی آزادی دی آواز کوں دباݨے دے واسطے ہر وحشیانہ حربہ استعمال کر رہیا ہے اور ہر ایک حربے وچ ناکامی بھارت دا مقدر ہے۔ بھارتی ناپاک حربے کشمیریاں کوں آزادی دی جدوجہد تھیں کسے بھی صورت وچ روک نہیں سکدے۔ بھارت سݨ اس تے پہلاں بھی ظلم دی انتہا کر کے دیکھ گھدی ہے اور مقبوضہ جموں کشمیر دے لوگ اس طرح دی غلامی دی زندگی دے اتے موت کوں ترجیح ݙے رہے ہن۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت دے نوآبادیاتی اقدامات دا عالمی برادری نوٹس گھنے اور دنیا کوں ہݨ خواب غفلت تے بیدار ہو کے مقبوضہ جموں کشمیر دے مظلوم اور محکوم لوکاں دی حمایت کرنی ہوسی۔